گوادر یوتھ فیسٹیول کا شاندار اختتامی تقریب بابا میر غوث بخش بزنجو فٹبال اسٹیڈیم گوادر میں منعقد کیا گیا۔ Secretary sports and youth affair Balochistan عمران گچکی نے اختتامی تقریب سے خطاب کرتے ہوئے کہا کہ گوادر یوتھ فیسٹیول 2022 کا آغاز 5 مارچ کو ہوا تھا، جس میں گوادر سمیت مکران بھر کے نوجوانوں نے بڑھ چڑھ کر حصہ لیا۔ ان کا کہنا تھا کہ گوادر یوتھ فیسٹیول کا مقصد گوادر سمیت مکران بھر کے نوجوانوں کو اپنی صلاحیتیں اجاگر کرنے کے لیے ایک پلیٹ فارم پر اکٹھا کرنا تھا، تاکہ نوجوان باضابطہ طور پر اپنی معاشرتی اور ثقافتی خیالات کا تبادلہ کر سکیں۔ انہوں نے کہا کہ نوجوان صحت مند، مثبت اور تعمیری معاشرے کی فروغ میں اپنا کردار ادا کریں۔ اختتامی تقریب سے ڈپٹی کمشنر گوادر کیپٹن ریٹائرڈ جمیل احمد نے خطاب کرتے ہوئے کہا کہ گوادر یوتھ فیسٹیول کا انعقاد وزیر اعلیٰ بلوچستان اور چیف سیکرٹری بلوچستان متر کا مرہون منت ہے۔ اس فیسٹیول میں گوادر سمیت مکران بھر کے نوجوانوں کو اپنے جوہر دکھانے کا موقع ملا ہے۔ سے روچے یوتھ فیسٹیول ءِ توکا ادا ماشاءاللہ مئے گوادر ءِ اسٹوڈنٹس کہ ہستیں آہاں بہترین پرفارمنس داتا، چاہے آ ٹیبلوز بہ باں، چاہے آ تقریری مقابلہ بہ باں، چاہے آ نیشنل سانگز بہ باں، چاہے آ سائنس ایگزیبیشن بہ بیتیں۔ اور آہاں ما چوشیں اسکول ہی نہیں، چاہے پرائیویٹ اسکول بہ باں، چاہے آ مئے گورنمنٹ اسکول بہ باں، مکمل پارٹیسپیٹ کتا اور من داد دیاں ہمانی ٹیچراں کہ آہاں چون شریں وڑیا ایشانی تیاری کنائینتا اور آہاں ادا پرفارم کتا ماشاءاللہ۔ اور مرچی اے فیسٹیول ءَ گوں مارا اندازہ بیت کہ اے گوادر ءِ گونڈو کہ ہستے چچو ٹیلنٹڈ ءَ ماشاءاللہ۔ شروع ءَ کہ اے آئیڈیا کہ ڈسکس بوتگ ات تو انیشلی ایشرا من و ڈی سی صاحب ءَ را ایشرا ڈسکس کو اور پدا ما رندا ایشرا وتی ٹیم ءِ گونا مئی ڈسکشن بو، یک فیسٹیول ءِ گوادر ءَ بہ بی اور تاکہ اے پدا ہمیشہ گوادر ءِ واسطہ کہ استیں ہمیشہ لینڈ مارک جوڑ بی، انچو کہ سبی میلہ ایں تو ما ہمے لوٹاں کہ اے گوادر فیسٹیول، یوتھ فیسٹیول ہر سال ہمے پیما ہمے دا گوادر ءَ بہ بی۔ منی جند ءِ آیگ ءِ مقصد ہمے بوتا کہ اے پروگرام یکے تو کامیابی واسطہ کہ کوآرڈینیشن شر بہ بی، دومی ایش کہ منی جند ءِ انٹرسٹ ہم ہمے دا بوتا کہ ہمے جاگہ ءِ نوجواناں مردم چاری کہ آنی تا چکے صلاحیت است اور ماشاءاللہ اے چیز ءَ ما دیستگوں کہ چاہے آ اسٹیج ءِ حوالہ چہ شما بچارے، تعلیمی حوالہ چہ بچارے، ڈسپلن ءِ حوالہ چہ بچارے، ماشاءاللہ اے جاگہ ءِ مردمانی تا کہ استیں صلاحیت باز استیں، اے زمین ءِ تا باز پوٹینشل استیں۔ اور من بحیثیت یک اسٹوڈنٹ اے ایونٹ آتکگاں اور ادا چی انی مارا ظاہر بیگائیں کہ مطلب انچو اسٹوڈنٹانی صلاحیت ظاہر بیتگاں، دیما آتکگاں اور اگر ایشی چہ ایشی اثرات، مثبت اثرات ہمینچکاں کہ دیما اگے وہ اے وڑی ایونٹ بہ بی، ہر کسی کہ صلاحیت دیما نیاتکگاں آ بھی کایاں۔ اندازہ نہیں تھا کہ اتنا ٹیلنٹ یہاں پہ گوادر جیسے شہر میں موجود ہے اور یقیناً اس طرح کے پلیٹ فارم سے ان بچوں کی جو صلاحیتوں کو نکھارنے کا اور ان کو موقع دینے کا جو ہے نا ایک زبردست ذریعہ ہے اور یہ زبردست بات ہے کہ ہمیشہ انشاءاللہ یہ جو یوتھ فیسٹیول ہے ہر سال جو ہے نا یہاں پہ ہوا کرے گی۔ اے یوتھ فیسٹیول سئے روچے دا چلگا ای، ما ادا باز انجوائے کتا اور ایشیا چی مئے گوادر ءِ چکان توکا باز مطلب فائدہ رستا کہ ادا چی ڈنے ملک ءَ بھی زاناں کہ گوادر ءِ چکان توکا، بلوچان توکا چنچو ٹیلنٹ استے۔ ایشاں مطلب بازی چیزاں مارا مطلب ڈنے ملک بھی معلوم بی کہ مارا باز ٹیلنٹ ایشان توکا مانے۔ اسکاؤٹ ءِ مطلب ایش کہ گونڈوانا ما سوچ دیں کہ اپنی مدد آپ کے تحت ہما وڑا کہ انچیں حالات کایاں، آفت زدہ، طوفانی حالات، آ گونڈو چتو ڈیفنس کناں وتی، چتو ڈیفنس کناں اور اے فیسٹیول ءَ چہ گونڈو ءَ را ما سے چی فائدہ داتا۔ ان کا کہنا تھا کہ نوجوانوں کے لیے تفریح کے ساتھ ساتھ کھیل اور کھیلوں کی سہولیات بھی فراہم کر رہے ہیں۔ ان سے نوجوانوں کے فلاح و بہبود سمیت کھیلوں کو مزید فروغ ملے گا۔ گوادر یوتھ فیسٹیول میں بہترین کارکردگی کا مظاہرہ کرنے والے نوجوانوں اور طلباء کو انعامات اور شیلڈ پیش کیے گئے۔ وش نیوز، گوادر۔